السلام علیکم یوٹیوب ءِ گواراں، شما چون ئے؟ ما اللہ ءِ شکر ءَ وش جوڑ۔ مرچی ما بنائینگ ءَ شامی کباب، بیف شامی کباب بنائینگ ءَ۔ آئی ءِ واستہ ما زرتہ نیم کلو بغیر ہڈی والا گوشت قیمہ کتگا اور نیم پا میں چنا ڈالا اور یک تومے، یک سنڈے، دو سے دانگ مے گولی مرچ نا۔ مرچی ما پیکٹ والا مسالہ مانے کنگا نا۔ اے نیم کلو ءِ حساب ءَ ساشہ کسانے نا۔ نی ایشی توکا ما نیم کلو والا توکا اے ساشہ ما مان کنے نا۔ اگر لوگ ءِ مسالہ مان کنگ لوٹے تا تو ایشی توکا گرم مسالہ مان کا ثابتے، کمو ہلدارے مان کا، سورے مرچے مان مکن، اے گولی مرچ نا، ایشانا زیادہ بکا۔ گڑا اے پدا وت سوچاکے کا۔ انی ما وت کمو سئے چار دانگ مان کتگ کہ سوچاک بہ بے نا۔ نی درستاں چہ پہلا ما قیمہ ءَ مان کتا نا، اے نیم پا ءِ کتا چنا ڈال ششتگ نا، نیم پا چنا ڈال ما مان کتا اور اشی توکا ادرک، لہسن، گولی مرچ اشنا مان کو۔ اور اے مسالہ بھی ما ہمے ٹیما مان کنے تاکہ مسالہ پکا بہ بی شری سرا۔ باز مردم چون کنتے رندا مسالہ مان کنا۔ بلے رندا مسالہ مان کنے اور مسالہ کچا تام کنا، نی ما لاڑے توکا اشی مان کنے، مشی واد مان نہ کنے۔ چے مسالہ توکا وت واد مانے۔ نی درستانا ما لاڑ دئے، نی ہمیچو لاڑ دئے، جیسے کہ چنا ڈال اور قیمہ دوئے نرم بہ بے، پدا گڑا مشنا چوپے، اور چے چے مان کنگی اور شمارا گوشی۔ اے نی مئے اشی چا شامی کباب تیار بیتا، ما لاڑ داتا نا، اشی ڈال بھی نرمے اور قیمہ بھی نرمے۔ نی ما اے کنڈا توکا اشانا چوپے نا۔ اگر نی اشانا ما اشی توکا مکس کنے، درستانا انچو کمو کمو مان کنے۔ اگر کسی کرا سیل پٹا استے، ابھی سنگ استے، ہمائی نو چوپیتے، اگر کسی کرا نیستے تو اے کنڈا توکا بھی شری سرا چوپک بیا۔ اور اے مئے دانا، پودنا، مرچاں، اشانا بھی ما اشی توکا مکس کنے اور یک ایک اشی توکا ما پروشے، آخری اشانا چوپے، یک ایک پروشے، ما سبرا ایک نہ جنے۔ چیئے سبرا ایک جنے نا پچائیے نا نرم بیا۔ انچو اگر ایکا توکا مان کنے مکس کنے نا پچائیے گڑا کڑک بیا۔ نی ما ہمیشکا توکا ہی مانے کنے یک ایک۔ نی ما انچو چوپانے اشی توکا، پدا اشانا سجینا مکس کنے۔ اشی توکا شری سرا چوپگ بینتے۔ نوشہ تیل چا گرم آنا، نی ما کبابانا اشی توکا پچے، اشی توکا ما انڈا مکس کتا نا، انی سبر انڈے نہ جنگا نا۔ اگر کسی شر لگی تے تو سبر بھی بجنتے، بلے اے نمونہ زیادہ کڑک بیا، زیادہ وش بیا۔ اے نمونہ۔ میشی چہ کباب پت کنن، میشی چہ چو کڑک کڑک کنن۔ شنی سبر ما ایک نہ جتا، توکا خالی ایک مکس کتا نا۔ اچھا، نہ پروشتگاں بھی نا، ہما پیم ثابت ثابت۔ نی ہمے نمونہ سجینا یک پہ یکا پچانے کنے، گڑا شمارا پیش دارنے آخری وقتا۔ مئے اشی شامی کباب تیار بیتا نا، شما بچارتے آخری لک مئے کبابانی ما انچو بنائینتگاں وشاں، شما بھی ضرور ببنائینے، ٹرائی بکنے ریسیپی۔ اگر بچار شمارا پسند ات، گڑا کمنٹ ات کہ منا بگوشے کہ چون بیتگاں۔ ہمیشی روگا نا شرافی ءَ، منی ماما ءِ چک ءِ لوگ ءِ کزن ءَ نا، آئی ءِ مطلب 21 سال ءَ بعد آئی ءِ ننکے بیتا، بچکے، پنچ چک ءَ رند بچکے بیتگے، اللہ ءَ خوشی داتا آئی ءَ را۔ نی مارا بھی خوشی ءَ توکا شریکے کتا، مارا دعوتے داتا، ما سجی وتی فیملی ءَ گوں، وتی گواراں گوں درو ما ہمیشی روگا آئی ءِ لوگا۔ ما ہمیشی رستے شنی لوگا، شنا ماشاءاللہ کمرہ انچو وش سجائینتا۔ تو زانے پنچ گوارے بعد یک براتے بیتا، ماشاءاللہ شنا شر شر کمرہ سجائینتا۔ اللہ ننک ءَ را صحت تندرستی بداں، مات پتانی دل ءَ بارے بکاں۔ ننک ءِ واسطہ شما بھی دعا بلوٹتاں کہ اللہ صحتے بدنتے۔ ماشاءاللہ انچو وشکے چکے۔ نی ایشانا ورگ ءَ آرتا، ماشاءاللہ بریانی، قورمہ، ڈوڈے نان، شن چکا ورگ کتا، ما ہمیشی ورگ بھی شری سرا سیرے سرا وارتا، ورگ بھی ماشاءاللہ شر بیتگاں، زبردست بیتگاں۔ نی ہمیشی ادا چہ ما فارغ بیتے، نی ما در اتکگے، نی مئے دگہ بھی وتی یک کس عزیزے، منی مردے کزنے لوگے، پدا مئے یک نشارے بھی آ لوگ ءِ توکا اے، ما ہمشی آئی لوگا اتکیں، آئینا مئے واسطہ چکا چیز لوٹائینتا، مارا عزت داتا، ما آئین لوگا نشتگے، گپ ہبر حال کتا، چیز وارتا۔ کسانے کسانے چیزے ککڑ وغیرہ باغ ماغ بیتگاں، ایشانی بھی ویڈیو بنائینت شمارا پیش دارنگے واسطہ۔ ما ہمشینی در اتکگ روگئے لوگا، نی شپ کپت، نی ہمشی گاڑی اتک مئے، نی ما گاڑی سرا نشتے، نی ما روگئے لوگا۔ منی چینل اگر شمارا دوست بی، منی چینل سبسکرائب بکنے، لائک بکنے تا نا، اور منی ویڈیو نا انچو بچارے، منا سپورٹ بکنے تا نا، اور انشاءاللہ باندا نوکی ویڈیو نو ملاقات بی۔ وشی، اللہ حافظ۔